Ҳар вақтое ки бандаи муъмина дар қабр ҷо мекунанд, яъне дар дохили қабр бурда мову шуморо мегузоранд, ду малоикае назди мову шумо дохил мешудааст. Вақте ки мову шуморо дар қабр гузоштанд ва таборак аст, ёсине ҳаст ки дар ҳаққи мову шумо мехонанд, Расулуллоҳ гуфт вақте ки ҳамин рафиқони шумо ё наздикони шумо пушт мегардонанд ба сӯи қабри онҳо ва аз назди қабр дур мешаванд, дарҳол мункар ва накир дар он қабр ҳозир мешаванд. Расулуллоҳ онҳоро сифат кард ки чӣ гуна ҳастанд. Онҳо гуфтанд асвадон сиёҳ ҳастанд. Дар шарҳи ақоид мегӯяд мӯйҳои дарозе доранд ки бо қад кашол ҳастанд. Ҳатто мегӯяд чунон бо як даҳшату ваҳшате бар он қабр ҳозир мешаванд, мисле ки як овозу садои нохуше бар гӯши ҳамон инсоне ки дар қабр ҳаст мерасад. Асвадон сиёҳ ҳастанд, азрақон чашмҳои сабз доранд. Пайғамбар гуфт ки номи яке аз онҳо мункар аст ва номи дигари ӯ накир аст. Инҳо боиси чӣ меоянд? Онҳо пайғамбари Худо вақте ки мегӯяд меояд, ин ҷоне ки дар дунё ба як хеле машаққату ба хеле душворӣ аз бадан ҷудо шуда буд, ҳамон ҷон боз дубора дар он ҷасад медрояд ва он ҷасада ин мункар ва накир мешинонанд. Мешинонанд. Фаяқулани лаҳу ман раббука ва ман набиюка ва ма динука. Вақте ки ҷон дар вуҷуди ҳамон инсон медаромадааст ва ӯ ба манзалае ки мо нишастагӣ ҳастем мешинад, рӯ па рӯи мункар ва накир, кайфияти ина Худо худаш медонад, чӣ гуна мешинад, чӣ гуна суол мекунанд, ина ақли мову шумо ва илми мову шумо ба ин намерасад. Аз ӯ пурсон мекардааст Худои ту кист? Ту дар кадом дин ҳастӣ ва пайғамбари ту кӣ ҳаст? Ин се суол аз бандаи муъмин пурсон карда мешудааст. Агар инсоне бошад дар дунё ки чӣ гунае ки аз сураи Иброҳим ба шумо як оятча хонда будам барои исботи қабр ки юсаббиту ллоҳу аллазина аману биқавли собит фи лҳаяти дунё ва фи лохира, Худованд чӣ мегӯяд? Мегӯяд вақте ки агар ҳамин банда дар асл банда буд, бандаи худотарс буд, ба осонӣ дар онҷа ҷавоби мункару накира мегӯяд Худои ман ҳамон Худое ҳаст ки яккаву ягона ҳаст, пайғамбари ман Муҳаммад бачаи Абдуллоҳ ҳаст ва дини ман дини ислом аст. Ашҳаду ан ла илаҳа иллаллоҳ ва ашҳаду анна муҳаммадан абдуҳу ва расулуҳ. Ира агар бандаи солеҳ дар дунё бошад, мисли шумо вори бандаҳое ки барои намози ҷумъа ҳаракаткунанда ҳастин, барои эҳтироми Қуръон дорен, барое ки исломро дӯст медорен, агар мисли шумо бошад, гуфтир Худованд дар Қуръонаш ки ба осонӣ ин ҷавоба бар мункару накир шумо албатта месупоред. Дар вақте ки шумо ҷавоба ки гуфтен, пайғамбари Худо чӣ гуфтанд? Юфсаҳу лаҳу сабъуна зироа фи сабъин ва юнаввару лаҳу фиҳи. Вақте ки ту ҷавоба ки гуфтӣ, мункару накир чӣ кор мекунанд? 70 дар 70 зиро гуфт пайғамбари Худо қабри ту кушод мешавад ва қабри ту. Ин марг худаш махлуқ аст, мисли чӣ гунае ки малоикаҳоро Худо халқ кардааст, мисли ҳамин малоикаҳоро халқ кардануш ҳамин марга ҳам халқ кард. Вақте мега халқш кард, пайдош кард ва ӯро мегӯяд паси ҳазор ҳазор пардаи пинҳонш кард. Ва азматуҳу акбару мин ассамавоти валарзин. Чунон мегӯяд ҳамин марг калон буд, чунон калоне буд ки ҳатто мегӯяд замину осмон калониш бар ӯ баробар шида наметонист. Ҳамта мегӯяд Худованд як махлуқи бениҳоят калоне халқш кард. لا يدرون مكانه ولا يدرون ما هو، فقط يسمعون صوته من كل حول. صاحب دقایق میگد یگان ملائک نمیدانست که این چی هست و مکان این در کجا هست، فقط آوازش میشنیدن که میگد داد میزد، فریاد میزد، فریادش میشنیدن، لکن نمیدانستند در کدام مکان است و این چی باشد، چی وظیفه را اجرا میکند، اینش نمیدانست. تا وقتی چی؟ تا وقتی که آدم خدا خلق نکرد. وقتی میگه آدم خدا خلق کرد، این مرگ میگه فرمایش داد که بالای همین تمام مخلوق من پرواز کن. وقتی میگه مرگ که پرواز کرد، همه این ملائکه هایی که خلق شده بودند همگی میگه از هوش رفتن. بعد مدتی میگه خداوند باز در مکان خودش همین مرگ قرار داد و گفت یا عزرائیل قد سلطتک علیه. عزرائیل گفت این مخلوقی که دارم ایرا نامش مرگ است، من بالای این مرگ تو را مسلط گردانیدم، تو بالای این غلبه میکنی و این از آن تو هست. عزرائیل حیرت دماندن، گفتن به ای قوه آخذوه. خداوندا گفت این بزرگی را بین، کلانی را بین، قوتی را بین، با کدام قوه من را میگیرم؟ در نزد قدرت خداوند اینا که مخلوق خداوند که بدن هیچی نبود. گو عزرائیل گفت نزدیک بر او شو، او سکون میکند، او سکوت میکند، او به تو رام میشود. وقتی میگه عزرائیل که بر او نزدیک شدم، در حال میگه سر پیش من تعظیم کرد و محتاج بر من شد. از اون روز اعتباراً این مرگ در دست کی رفتید؟ در دست عزرائیل رفتید. عزرائیل میگه وقتی که او را من مسلط بر خود گردانیدم و او را محتاج خود گردانیدم با امر الهی، میگه این موت از جانب خود به سوی خداوند فریاد زد، پروردگارا ایذن لی حتی انادی فی السماء والارض مرة. میگه همین مرگ به سوی خدا چی گفت؟ گفت خدایا، گفت من کو مرا کو تو غلام این عزرائیل گردانیدی، من میخواهم که یک فریاد در بین آسمان و زمین بزنم. خداوند گفت که اجازت از برای تو، فریاد بزن. میگد این موت چی گفت؟ این مرگ چی گفت؟ انا الموت الذی افرق بین کل حبیب. من همان مرگ هستم که جدایی میدازم بین دو دوست، دو رفیقی که با یکدیگر سخت رفیقند. بالای یک تش وقتی که من میایم، این رفیقی اینها از بین نابود میشود. انا الموت الذی افرق بین کل المرأة و زوجه. من همان مرگ هستم که بین شوهر و بین زن جدایی می اندازم. انا الموت الذی افرق بین الآباء والابناء. من همان مرگ هستم که بین فرزند و بین پدر داغ میگذارم. من همان مرگ هستم. لا یبقى احد حتی یذوق منی. میگه در آخر این مرگ چی گفت؟ بر همه شما خبر میتم که هیچ کس در دنیا باقی نمیماند تا آن زمانی که اگر از من لذت نبرد، تا اگر من بالای او نیام و این سختی جان بالای او اگر روانه کنیم، او از دست ما نجات نمییابد. این البته همان مرگ است. وقتی انسان این موضوع را انشاءالله ما و شما شاید دو جمعه کنیم، برای وقتی ما و شما خیلی نزدیک مانده است، کمی از شدتش بر شما گپ میزنم، بعدا انشاءالله باز این موضوع ها تکرار می شود. این مرگ چگونه که گفت از من ناچشیده دیگر علاج ندارن، شدتش چگونه هست؟ رسول اکرم میگوید که سلمان فارس این حدیث را روایت میکند، شدة الموت، قدر شدة الموت كقدر 300 ضربة بالسيف. پیغمبر خدا گفتند شدت مرگ، سختی مرگ چگونه، سختیش چگونه است؟ گفتند مثل که در شکم به یک آدم 300 بار به شمشیر میزنی چگونه درد داشته باشد، به همین منزله گفت قدر و شدت مرگ همچنان است که در شکم یک آدم 300 بار به خنجر بزن چی مقدار درد پیدا می شود، همین مقدار گفت سکرات موت و غمرات موت همچنان است. از این خاطر باشد که رسول اکرم دم آخرش چگونه بود؟ حضرت عایشه میگوید لته تر میکردیم، بالای پیشانی پیغمبر میگذاشتیم و رسول الله میگفت اللهم اعین علی سکرات الموت و غمرات الموت، پروردگارا بر من سختی و مشقت مرگ آسان بکن. میگه رسول اکرم فقط و فقط دعاش در دم آخر همین بود. حضرت ادریس که این قصه قرآنی است که زنده به جنت رفتگی هست، وقتی میگه بی نهایت کار میکرد، بسیار زمین ده کار میکرد، عزرائیل میگه چنان ذوقش میآمد کار ادریس میدید. روز میگه از جانب خداوند اجازت گرفت که همین پیغمبری تو را من زیارت کنم و به نهایت که عبادت زیاد داشت میخواست که عبادت ادریس تماشا کند. وقتی میگه و هو کان صائم الدهر، میگه صاحب کتاب ادریس میگه دائما روزدار بود، باز از جنت میگه یک مقدار طعام میگه عزرائیل گرفت، خانه ادریس آمد نشست و ادریس میگه اول نشناخت، طعامی که آورده بود تناول کرد، از بین میگه قریب 4 روز گذشت، نه میخورد نه طاعت عبادت میکند. ادریس که آداب مهمانداری را میدانست پرسانش کرد تو آیا بشر هستی؟ تو آیا از تخم انسان هستی؟ گفت نه، من از تخم انسان نیستم، من برادر تو عزرائیل هستم. ادریس به مجرد شنیدن عزرائیل گفت تو قابض روح هستی؟ تو قبض کنده جانها تو هستی؟ گفت بله من هستم. گفت این 4 روز تو در خانه من بودی، آیا تو کسی را جانش قبض کردی؟ میگه حضرت گفتند ارواح الخلق عندی کالمائده اتناولها کما تتناول اللقمه. ادریس گفت جان تمام مردم گفت در نزد من به منزله یک دسترخوان است، چگونه که از هر جاش تو یک لقمه را میگیری میخوری، این جان تمام مردم در روی دسترخوان است در نزد من، کدامش که امر شد همون زمان میگیرم، تا امروز چندین هزار جانش گرفتیم. من خود گفت جان میگیرم، فقط کشش جان به نماینده های من، به خدمتگارهای من وابسته است، اونها میکشند تا حلق میارن و من جانم میگیرم. این گفت به همین منزله است، گفت برای من هیچ مشکلاتی نداره. میگه ادریس گفت عزرائیل گفت تو برادر من هستی، من هم مرگ را چشیدن نمیشود، زیرا خدا گفته از همه نفس باید مرگ بچشد، لیکن من خدا را دوست میدارم، ذکر خدا را دوست میدارم، میخواهم که ابدی زنده باشم و فقط و فقط در ذکر خدا باشم. وقتی جان مرا گرفتی تو یک بار دیگه به سوی خدا باز دعا و تضرع کن، مرا جان دوباره بتد. میگه عهد کردن. وقتی که بعد چند مدتی آمده جان ادریس میگه گرفت و حضرت عزرائیل گفت خدایا، گفت این بنده به سوی تو هم دعا کرده بود، از ما هم تضرع و زاری کرده بود که جان دوبارهش بتیم، چی میشود؟ این ذکری تر دوست می داشته است، عبادتی تر دوست می داشته است. خدا که در ازل ادریس کشیده بود جان دوباره رو میگه به ادریس داد. ادریس وقتی میگه از خواب مثل که بیدار میشه، عزرائیل نزد خود دید، گفت برادر عزرائیل، گفت این چی دهشت بود که تو بر من روا کردی؟ گفت ادریس گفت الرفق الذي فعلت بك ما فعلت على احد قط. ادریس گفت چنان مهربانی در وقتی جان گرفتن بر تو کردم که چنین مهربانی را بر هیچ پیغمبر پیش از تو نکرده بودم، چگونه معامله کردم؟ حضرت ادریس گفتند آیا به تو وصف کنم، بیان کنم که چگونه جانم دادم؟ Гуфт баён кун. Гуфт ин алҳайвон иза инсахала ҷилдуҳу ва ҳува ҳай фамироратуҳу ашадду минҳу. Мега Идрис гуфт, малакулмавт гуфт, ҷонат аз бадани ман чунон гирифтӣ ки вақте ки як ҳайвон зинда бошад ва ӯра зинда ба зинда гуфт пӯсташ мекунанд ва чӣ гуна дард пайдо мекунад, ҳамон дард гуфт 1000 маротибаи дигар гуфт боз зиёдтар. Аз он дадида гуфт чӣ шид? Ин ҷон кандани ман гуфт бар ман сахт омад. Ҳолон ки Азроил чӣ гуфтанд? Ман гуфт меҳрубонӣ бар ту кардам. Ҳазрати Исоро Худо раҳмат кунад ки яке аз мӯъҷизаҳош ин буд ки мурдаи 1000 соларо зинда мекард. Баъд боварш мекарданд ки ин пайғамбар аст. Вақте мега қавмаш гуфтанд, Исо гуфтанд, ту ҳар мурдае ки зинда кардӣ, мурдаҳои ҳамин 500 солаву 1000 сола буданд. Мо як мурда медонем бениҳоят қадим аст, агар ҳамонро зинда бикунӣ, мо тура бовар мекунем. Албатта қавми сарсахт. Ҳазрати Исо гуфтанд, майлаш, кадом мурдае набошад, ба изни илоҳӣ иншоаллоҳ зинда мешавад. Оварданаш мега пеши бачаи ҳазрати Нуҳ Сом ки ин бениҳоят қадим аст ва гуфтанд ин қавм, ин қабр қабри Сом аст, бачаи Нуҳ, ҳамина зинда кун. Ҳазрати Исо мегӯяд ҷои намоза партофтанд, 2 ракат намоз хонданд ва дуо карданд ки Худоё, дар пеши ин қавми ҷоҳил мара ту хиҷолат намон. Ин